Salut tout le monde, j'espère que vous allez bien. اليوم غادي نهضروا على موضوع جديد sur l'autisme. Donc j'ai décidé de parler de ce sujet vu que les enfants ont l'autisme ces derniers temps راهم بزاف par rapport بكري. Donc قبل ما نبدا في الفيديو معايا غير نقول لكم ديروا جيم وابوني على la chaîne. Alors, c'est quoi l'autisme? L'autisme, c'est l'un des troubles psychiatriques de l'enfant. Donc l'autisme, c'est un trouble neurodéveloppemental. تم الاكتشاف عنه donc la première description تاعه كانت en 1943. مين تهدر على la maladie l'autisme automatiquement تهدر على deux anomalies. شنو هما هادو les deux anomalies? Anomalie de la communication et l'interaction sociale معناه خلل في التواصل والتفاعل الاجتماعي. Ou la deuxième, c'est le caractère restreint et répétitif des comportements, des activités, des intérêts. معناها عندهم صفة مقيدة ومحدودة ومتكررة تاع les activités تاع le comportement تاعهم. C'est ça. On commence d'abord par les anomalies de communication. Donc un enfant autiste, c'est un enfant qui a une absence ou une rareté de sourire-réponse. C'est-à-dire que هذا الطفل ما تقارعيش منه يضحك لك في وجهك comme une réponse de oui. D'autre point, l'absence d'attention. genre إلا كان قاعد في جماعة ما يديش الاهتمام هذيك الجماعة ما كانش attention ليها. Troisième point, il ne répond pas quand on l'appelle même de façon insistante alors qu'il n'est pas sourd. بمعنى بلي l'enfant autiste تعيط له باسمه تعيط وتعاود genre تكرر عليه وما يدورلك ما يديها فيك malgré هو راه يسمع. D'autre point, difficulté à avoir des échanges réciproques. معناه صعوبة في les échanges معناه التبادل مع الغير. D'autre point, l'enfant ne participe pas à des jeux. بمعنى إلا راكم un enfant autiste خرجتوه ماشي هو خرج باسكو هو ماشي يخرج خرجتوه باش يلعب مع لي زونفون اللي قده في اللاج تسيبوه ما يشاركهمش في اللعب. وإلا كان واحد من لي زونفون هادوك يجي عنده باش يدخله الجماعة في هذه الحالة لا تقبلش en cas une difficulté de compréhension en cas de difficulté ما فهمش ما تقبلش هذا الطفل على راه يجر فيه في هذا الكا يصير عنده soit il fait des crises sociales soit il fait un isolement. كيما هذا لونفون اللي راكم تشوفوا فيه هذا ايزولمون كيما التصويره اللي فاتت شادر لونفون دخل دون لا بول تاعه دخل في لو موند تاعه اللي هما دايرين روحهم عايشين فيه. c'est ça. D'autre point, l'absence ou une rareté de l'usage des gestes instrumentaux à valeur sociale. Donc l'enfant ne fait pas oui ou non à la tête. بمعنى l'enfant autiste ما يجاوبكش ما با براسه ما يديرلكش ما با راسه وي او بيان نو. دونك ساعتين قلنا ما يضحكش في وجهك بلوتو ما يضحكش كوم اون ريبونس دو وي. شافونا تعيطي وتعاودي وتكرر وتعاودي ما يدورلكش ما يديرلكش براسه ني وي ني نو. اون راختي دو كومونيكاسيون نون فيربال ما يهضرش بزاف. aussi عندنا rareté de utilisation de pointage. Genre l'enfant ne pointe pas du doigt en direction d'un objet qui l'intéresse. بمعنى بلي les enfants مين يبغوا حاجه ما يديرلكش هكا ما ينعتهالكش هكا بيديه بصبعه يقولك زعما راني باغي هذيك الحاجه ما يهدرش زعما ما ينعتش بيديه. انت ما تفهميش وهو يبدا يبكي يبدا يدير كريز اكسترا هو اصلا ما راهش فاهم روحه هو راه باغيها بصح ما صابش ما عرفش كي يجيبها لك باسكو عندهم anomalie de communication tout simplement. D'autre point, rareté de contact oculaire. Genre l'enfant ne regarde pas dans les yeux de la personne avec laquelle il interagit. Donc لا جبتي un enfant autiste en face ليك هكاك جبتيه ودرتيه قدامك وبغيتي تهضري معاه ما يشوفش في عينيك دونك لا بيرسون اي بيرسون اللي ما تشوفش في عينيك ملي تكوني تهضري معاها سي البيرسون اللي ما راهيش داخله معاك في تواصل 100%. بصح لي زونفون لي زوتيست ما يدخلوش اصلا في تواصل. كيما هكا نكونوا كملنا les anomalies de la communication. On passe maintenant à des caractères restreints répétitifs. Donc
l'enfant a des mouvements répétitifs du tronc, de la tête, du membre supérieur. وهذه عندها un nom scientifique تاعها c'est stéréotype motrice. بمعنى باللي l'enfant الطفل يدير حركات متكررة. شوفوا في هاد لي زانومالي تاع لي كاركتير ريستران اكدوا لي على متكررة. هذه اللي تبين اللي دي لا ديفيرونس entre la maladie l'autisme et d'autres maladies psychiatriques des enfants. قلنا بمعنى يدير حركات متكررة بالجسم تاعه سوا براسه سوا بلو ترون تاعه سوا موم سوبيريور تبع كيطلع ويهود في يديه. يدير اوسي دونك كيما راكم تشوفوا في l'enfant a tendance à aligner ses jouets. الا حطيتي لي جوي قدامه ولا حطيتي اي حاجه قدامه ملي تكون هكا بزاف سبيه يسد فيهم يدير حاجه مور حاجه مور حاجه كيما راكم تشوفوا في الفوتو. هذه عندو لا utilisation répétitive des objets. D'autres points, stéréotype verbal. Genre l'enfant produit de sons de manière répétitive sans l'intention de communication. بمعنى l'enfant الطفل يصدر أصوات بطريقة متكررة بغير قصد من غير قصد باش يدخل معك في تواصل. غير هكا يكون قاعد روحه ولا يكون قاعد مع سي بارون يصدر أصوات. D'autres points, l'enfant répète un son ou un mot après avoir entendu. معناه الطفل من يسمع حرف سواء ماما قالت له قالت هذه الكلمة سواء سمعها في التلفزيون ولا سمعها نول بار يكررها يسمعها منه يكررها منه يقولها منه وهذه تكون بصفة قلنا متكررة. باش نقول لكم هذه تاع l'enfant répète un son et un mot après avoir entendu. Le nom scientifique تاعها c'est écholalie. بدكم لي نون سيانتيفيك اون كا تبغوا تزيدوا تعمقوا في هذا الموضوع ما عليكم غير تكتبوا لي نون سيانتيفيك. وكما كنكون كملت على لي زانومالي ان شاء الله نكون هضرت على كاع لي بوين لي باينين على لونفون لي بلو امبورطون وسورتو جبتها بطريقه مبسطه باش كامل يستوعب. Et maintenant on passe à la prise en charge. La prise en charge d'un enfant l'autiste, elle est basée surtout c'est la psychothérapie. الدواء تاعه هي psychothérapie فيها développemental تطور تاعه. Le comportement, genre prise en charge comportementale permet à gérer ces comportements perturbateurs هذه الصفة تاعه genre يعملوا على التغيير الصفة تاعه اللي تكون فوضوية pour s'adapter et intégrer dans la société باش يدخلوه في المجتمع باسكو هو تبيه اور كاع دون لا بول تاعه. دونك يحاولوا شويه هكا غير خطره على خطره يحاولوا يقدموه يدخلوه في المجتمع باش يصرى هذيك لا كومونيكاسيون. D'autres points عنا orthophonique prise en charge orthophonique la communication verbale باش يدي ويجيب مع الناس. عندنا تاني une éducation des habitudes sociales. في هذه نعطيكم مثال exemple l'enfant تحطي له مين يكون يشرب القهوه تعلميه مون مين يكمل القهوه تاعه يديباراسي الكاس تاعه تعلميه ليكزامبل جو سي با انايا لي جوي يكونوا في الشومبره تاع مقيوسين تعلميه يرفدهم ويستفهم. دونك باش نقول لكم تاني لا بريز اون شارج دان انفون اوتيزم قلنا ماشي حاجه فاسي باسكو لقيت تعاودوا التكرار. تخيلوا بلي واحد راه كاع عايش في لابول تاعه عايش كاع في لو موند تاعه وانتوما تاسيو تدخلوه في لو موند اللي رانا هنا فيه. انا d'autres points un programme éducation par des images وهذا البروغرام s'adresse surtout aux autistes non verbaux parce que les autistes plutôt parce que la maladie c'est l'autisme ou l'enfant اللي راه مريض يعطوا له ان autiste. دونك قلت لكم les autistes non verbaux عندهم un programme تاع éducation par des images بمعنى تحطي une image قدامه من نعطيكم مثال بواسون سمكه وتبداي تكرري هذه سمكه حتى يتعلمها ويستوعبها وتدخل في عقله.
ولا كيما في هذاك المثال فاتت اون ايماج عليه، سي كو دايرت له دو فيزاج، واحد كي اورو وواحد كي مالورو. الاولى تعلميه الاورو، تحطي له هذاك الاورو قدامه وتبداي تعاودي وتعاودي وتعاودي وتعاودي، ومن بعد تحطي هذاك المالورو تعاودي وتعاودي، ومن بعد ترفدي لي دو فوتو ولا لي دو زيماج وتقولي له وي راه اورو وي راه مالورو. هذا سي ان بروغرام. دونك هذا بروغرام كي لون، سي جوست دي زيكزامبل عليه، فهو فيه بزاف. On passe maintenant à la prise en charge pharmacologique. La maladie d'autisme ما عندهاش un traitement curatif، ما عندهاش دواء اللي يقضي عليها قضاء شامل. traitement c'est symptomatique، على حسب الأعراض يعطيه الطبيب يعطيه traitement. En cas il y a des crises épilepsie يعطيه des antiepileptiques. En cas de troubles comportement intense et très important ou il y a des anxiétés يعطيه des neuroleptiques. En cas de troubles du sommeil ما يقولش مليح مخلط الليل بالنهار يعطيه دي سومنيفير. وي سي سا. هاكا نكونوا كملنا الموضوع تاع اليوم. ان شاء الله يا ربي تكونوا استفدتوا ولا المعلومات تكون وصلت لكم. معليا غير نقول لكم الا كان ولدكم ان اوتيست ولا تعرفوا جاركم صغير ان اوتيست في هذه المواصفات، ما عليكم غير ديروا لا بريزون شارج بريكوس et partager l'information باش كاع الناس يعرفوا تكون عندهم une idée sur la maladie l'autisme. ما نقول لكم غير نتلاقاو في